اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ناظرین اکرام امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہو سو جتھا ہو سو اللہ تعالیٰ نے حفظ و امانی جو سو ناظرین اکرام اس ٹائم موجود ہاں ناڑ بازار نے اندر آج جناب سن کی چیک کراساں موسم ماشاءاللہ موسم ہے انتہائی خوشگوار اور کمال نہ موسم ہے تو کمال نہ نظارہ یا ساون ہے نا جڑا وہ کھلی تا برسیا تا اگلا مہینہ جڑا پادری ہونا سی وہ بھی جناب ہوئی گیا زبردست اس ٹائم جناب اساں کھلتے ہوئے ہیں ناڑ بازار ہی چک جگہ ہے تو اتھو تقریباً ناڑ نہ سارے علاقے نظر اچھنے اگر اس سائڈ پر اساں گل کراں جناب والا تو او پار سامنے جڑا مدرسے سے نظر آئی رہے کوٹھیاں نظر آئی رہی ہیں اور ایک گلوٹا نا علاقہ آیا اس تو پیچھے بجوال آئی جانا جڑا اتھو نظر نہیں اچھنا اوپر سے بڑی پہاڑی نظر آئی رہی اسی جڑی پیر درگنی پہاڑی ہے اسی طرح جناب اگے لگے جلو تلاڑا پار دخاڑی تلاڑا اور مختلف جڑے نا علاقے اسی طرح اچھنے پے ہوئے اس سائڈ پر اوپر جناب والا ٹھولا نا علاقہ آیا اور یقین جانو کہ اس ٹائم جڑا موسمی پوزیشن ہے نا کہ اگر ساون ہویا کھلی تے لیکن اس نے باوجود گرمی بھی ہے لیکن جڑا گرینری ہے اس ٹائم کشمیر نے اندر وہ بہت زیادہ آیا اور بہت زیادہ جڑا ہے نا موسم خوشگوار ہویا وا یہ قسم نہ سمجھو کہ ساون تو بعد فصلیں جڑیاں تیار ہوئی ہیں وہ طرح تیاری نے مرائے لیچیاں مکمل طور پر بارش ہے جڑی وہ وقفے وقفے نال جاری ہے اور ہر چیز ہے نا جڑی سمجھو کہ چمکی دمکی رہی ہے اور گرینری گرینری ہے اس ٹائم ہر پاس ہے یہ گل ہے کشمیر کی تائیں جنت نظیر آنے آج میں اتھو کھلی تے سوچا کہ آپ نے آڈینس کی اس پورے علاقے نہ ویو کراں تھا اس تو نال ہے میں سوچا کہ جامعہ مسجد نے خوبصورت مینار نہ ویو کراساں اور اے جناب والا ساڑے علاقے کی پہچان ہے اور بڑا ہی ماشاءاللہ خوبصورت مینار ہے تو اس ٹائم جناب ساڑے نال موجود ہے ناڑ نے ابھرتے ہوئے یوٹیوبر جناب باسط صاحب کیا حال ہے سر الحمدللہ آپ سنائیں ٹھیک ٹھاک جی اللہ نے شکر ہے تو سناؤ تو اے جڑے نظارے اے پرندے ہی نال بولنے پہ تو نال ہی موسم مستانہ ہویا وجہ یہ نا جی کہ آزاد کشمیر نہیں جڑی ہے آزاد کشمیر ایک وادی ہے بڑے صغیر نہیں سب سے خوبصورت ترین وادی ہے یہ گل ہے بلکہ دنیا نہیں خوبصورت ترین وادیاں جو ایک وادی جڑی ہے آزاد کشمیر ہے اور اس نے نظارے ہر موسم وچ بہتر ہونے لیکن جڑا اے موسم ہونا ساون نا اس نے نظارے نا کوئی جواب نہیں ہونا ہر پاسا گرینری گرینری پھول پتیاں پتے مختلف قسم نے جڑا ہے پودے یقین کرو کہ جڑا نا ٹھنڈک اور سکون محسوس ہونا اے جناب چیک کر سو ادھر ہر پاسے کیمرے کوٹھیاں ہی کوٹھیاں نظر اچھنی پی اے ساری کوٹھیاں یا ولایت نہیں کمائی بالکل اقبال صاحب سارے جڑے بھائی ہے ولایت جو کوٹھیاں ہی بنانے اور باقی معاملات بھی لوکاں نے ہیلپ کرنے ماشاءاللہ بڑے دو خوبصورت مدرسے سے نظر آئی رہے ایک نا سبز مینار ہے تو ایک نا سفید ہے مینار جڑا ہے نا پیچھے جڑا مینار نظر آئی رہے عوام ہی یہ آزاد کشمیر بلکہ ضلع کوٹلی نا آنے کے سب سے بڑا مینار جڑا نا یہ اس مسجد نا آیا اور اس نے جس ٹائم جڑا نا ہائٹ بنائی نے تو گھوڑے یہ گل آنے سے کہ اتنی بڑی ہائٹ نہ بنو کے یہ کل کوئی زلزلے ہی جڑا نا یہ نہ ویسے گرنے نہ خطرہ ہے لیکن اللہ پاک اسی بڑے ٹائم سے محفوظ رکھے ظاہر ہے اللہ نہ گھر ہے تو اللہ اپنے گھر نے حفاظت خود کرنے ٹھیک ہے باقی جی باسط صاحب ہے جڑا سامنے سے علاقہ نظر آئی رہا اس سائڈ پر نظر ہے او پار جو درختوں کو چٹیاں چٹیاں بیٹھیاں ہوئی چیزاں نظر آئی رہی ہیں اسن بالکل یہ کیا جناب ہے یہ کوئی پھول ہے جی جڑے خاص پھول ہے بیٹھا نہ کوئی چیز نہیں جڑا اے جناب پھول نہیں تکو سن اڑنی بھی تکی سکنے ہون اے کوئی سفید رنگ نے پرندے او جناب تکو ایک اڑری تے بھی جائی رہا سر کچھ پرندے ایسے نا جڑے انڈیا جو جڑا نا سیزن وائز جڑا نا ادھر اچھنے اور جڑا نا وہ دو تین مہینے ادھر رہی دے جانے ٹھیک اس وجہ تھی جڑا نا اکثر ایسا منع کرنے ہیں کہ انہوں نے شکار نہ کرو کیونکہ واپس جانے اور اس علاقے نے جڑی خوبصورتی ہے اسی اضافہ کرنے تو باقی یہ گل میں بھاؤ جی اس علاقے نے کیا پوزیشن ہے کیا کوئی سہولت اتنے نہیں تو کیا ہے یہاں خوبصورتی نے نال نال چند ایسا سہولت ہی ہیں جڑیاں اج بھی اتنا جڑا ہے جس کی ناپید ہے علاقہ سب سے بڑا اتنا ہے صحت نہ جڑا مسئلہ ہے وہ مسئلہ ہے اس کے علاوہ جڑا نا موجودہ اج کل نے دور نے لحاظ نال جڑا سارا یہ ایریا ہے اتنا سروس نہ مسئلہ جڑا نا بہت زیادہ ہے اس نے آواز بھی تساں اٹھائی یہ گل ہے اللہ پاک تسیں جزا دیں لیکن تساں اس نے خلاف آواز بھی اٹھائی اور بہت بڑا ایک مسئلہ سروس نہ جڑا ہے نا بہت سارے لوگ اتنے نے باہر ہے جب وہ کال کرنے اتنا تو کال جرا نا اگے اٹینڈ کرنے تھی پہلے ہی کٹن یعنی سروس نہیں وجہ تھی یہ گل ہے باقی جی
ਇਹ ਸੀਨ ਹੈ ਇਹ ਮਾਮਲਾਤ ਹੈ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਯਾਇਆ ਬਾਸਤ ਸਾਹਿਬ ਕਿ ਸਰਵਿਸ ਨਾਲ ਇਸ਼ੂ ਹੈ ਦੀਗਰ ਪ੍ਰੋਬਲਮਸ ਜਾਂ ਉਹ ਪ੍ਰੋਬਲਮ ਸਾਲਵ ਹੋਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਖਾਸ ਕਰੀ ਬਿਜਲੀ ਨਾਲ ਅਤੇ ਸਿਹਤ ਨਾਲ ਅਤੇ ਸਰਵਿਸ ਨਾਲ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਹੈ ਨਾ ਇਹ ਹੱਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਅਤੇ ਰੋਡਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਬਾਂ ਕੇ ਰੋਡਾਂ ਦਾ ਘੁੰਮਤ ਤਾਂ ਕੋਈ ਬਣਾਈਆਂ ਪਰ ਕਹਿਣਾ ਬਸ ਸਾਹਿਬ ਆਪਣੀ ਮਦਦ ਤਾਂ ਆਪ ਰੋਡਾਂ ਦਾ ਬਣੀ ਗਈਆਂ ਨਾ ਬਿਲਕੁਲ ਜੀ ਆਪਣੀ ਮਦਦ ਆਪਣੇ ਤਹਿਤ ਰੋਡਾਂ ਬਣਤੀਆਂ ਹੁਣ ਖੂਬਸੂਰਤ ਤਰੀਨ ਰੋਡਾਂ ਬਣਤੀਆਂ ਉਸ ਨਾਲ ਜਿਹੜਾ ਆ ਜਿਹੜਾ ਇਹ ਏਰੀਆ ਆ ਉਸ ਨੇ ਖੂਬਸੂਰਤੀ ਇਜ਼ਾਫਾ ਹੋਇਆ ਔਰ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬਹੁਤ ਬੜੀ ਸਹੂਲਤ ਲੱਭੀ ਐਸੇ ਏਰੀਏ ਜਾਣੇ ਵਾਸਤੇ ਜਿੱਥੇ ਲੋਕ ਜਾਣੇ ਆ ਡਰਨੇ ਸੇ ਅੱਜ ਰੋਡਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਸੀ ਲੋਕ ਖੁਸ਼ੀ ਖੁਸ਼ੀ ਉੱਥੇ ਜਾਣੇ ਬਿਲਕੁਲ ਜੀ ਇਹ ਪਾਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਤਰੱਕੀ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਇਹ ਪਾਰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਤੁਸਾਂ ਕੀ ਮੈਂ ਇੱਕ ਮਜ਼ਰਾਤ ਨਾਲ ਦਫ਼ਤਰ ਦੱਸਾਂ ਇਸ ਨਾਲ ਵੀ ਛੱਤ ਬਹੁਤ ਸਿੱਧਾ ਹੋਇਆ ਵਾ ਅਤੇ ਇਹ ਜਿਹੜੇ ਬੂਟੇ ਇਹਨਾਂ ਬੂਟਿਆਂ ਵਿੱਚ ਪਟਵਾਰ ਖਾਣਾ ਆ ਸਿੰਗਲ ਜਿਹਾ ਕਮਰਾ ਆ ਅਤੇ ਜਿਹੜੇ ਨਾਇਬ ਤਹਿਸੀਲਦਾਰ ਨੀ ਬਿਲਡਿੰਗ ਹੈ ਇਹ ਸਾਹਮਣੇ ਸਰੂ ਨੇ ਬੂਟੇ ਨਾਲ ਹੋ ਰਹੇ ਆ ਇਹ ਵੀ ਪ੍ਰਾਈਵੇਟ ਜਗ੍ਹਾ ਪਰ ਹੈ ਅਤੇ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਬਾਸਤ ਸਾਹਿਬ ਕਰਨੇ ਪਏ ਉਹ ਠੀਕ ਕਰਨੇ ਪਵੇ ਬਾਕੀ ਔਰ ਕਿਆ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਬਾਸਤ ਸਾਹਿਬ ਜ਼ਿੰਦਗੀ ਕੈਸੀ ਗੁਜ਼ਰੀ ਰਹੀ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਲਮੀ ਇਹ ਗੱਲ ਬਹੁਤ ਤੁਸਾਂ ਨੇ ਚੈਨਲ ਨਾਲ ਨਾ ਕਿਹਾ ਤਾਂ ਕਿ ਜਿਹੜੀ ਮਾੜੀ ਆਡੀਅੰਸ ਹੈ ਮੈਂ ਉਹਨੇ ਯਹਾਂ ਕਿ ਤੁਸਾਂ ਨੇ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਬਾਸਤ ਅਲੀ ਵਿਲਾਗ 468 ਅਗਰ ਕਿਸੇ ਬਾਸਤ ਅਲੀ ਵਿਲਾਗ ਸੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਚੈਨਲ ਨਹੀਂ ਲੱਭਣਾ ਤਾਂ 468 ਅੱਗੇ ਇਸੀ ਦਾ ਉੱਥੇ ਜਿਹੜਾ ਨਾ ਮਾੜੀ ਪਿਕਚਰ ਲੱਗੀ ਨਹੀਂ ਉਸੀ ਔਰ ਜ਼ਿਆਦਾਤਰ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਵਿਊ ਵੀ ਕਰਾਉਂਦੇ ਹਾਂ ਨਾਲ ਨਾ ਹੋਣਾ ਡੇਲੀ ਵਿਲਾਗ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਨਾਲੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਸਾਂ ਜੀ ਹੁਣ ਅੱਗੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜੀ ਜਿਹੜਾ ਨਾ ਬਹੁਤ ਜਲਦ ਬਾਹਰ ਜਾਈਦੇ ਹਾਂ ਮੈਂ ਤਾਂ ਇਕਬਾਲ ਸਾਹਿਬ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਅਸਾਂ ਇਹ ਪੂਰਾ ਕਸ਼ਮੀਰ ਐਕਸਪਲੋਰ ਕਰਨਾ ਛੋੜਨਾ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੈ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਅੱਜ ਆਪਣੇ ਭਾਈ ਅਤੇ ਦੋਸਤ ਬਾਸਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਵਿਲਾਗ ਬਣਾਇਆ ਨਾੜ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਖਲੀ ਤਾ ਅਤੇ ਉਮੀਦ ਹੈ ਜੀ ਅੱਜ ਨਾ ਵਿਲਾਗ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਆਇਆ ਉਸੀ ਤੁਸਾਂ ਕਰਨਾ ਸਾਡੇ ਚੈਨਲ ਕੀ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਤਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਤੁਸਾਂ ਨਾਲ ਤਾਂ ਸਾਡਾ ਸਾਥ ਹੈ ਉਹ ਬਰਕਰਾਰ ਰਹਿ ਅਤੇ ਕਸ਼ਮੀਰ ਨਾਲ ਨਜ਼ਾਰਾ ਤੁਸੀਂ ਦੱਸਿਆ ਤਾਂ ਕਸ਼ਮੀਰ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਇੱਕ ਆਖਰੀ ਗੱਲ ਕਰੀ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂ ਕਿ ਕਸ਼ਮੀਰ ਹੈ ਜੰਨਤ ਨਜ਼ੀਰ ਔਰ ਜੰਨਤ ਕਦੀ ਕਿਸੇ ਕਾਫਰ ਜਾਂ ਮੁਨਾਫਕ ਕੋ ਨਾ ਮਿਲੀ ਹੈ ਨਾ ਮਿਲੇਗੀ ਇਹ ਗੱਲ ਹੈ ਜੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਨੇ ਵਾਲਾ ਹੈ ਆਪਣਾ ਤਾਂ ਆਪਣੇ ਚਾਣੇ ਲੈਣਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਰੱਖਿਆ ਹੈ ਖਿਆਲ ਫੀ ਅਮਾਨ ਇੱਲਾ